السلام علیکم میرے دوستو، چشمہ رائٹ بینک کنال تے پہنچے کھڑے ہیں تے ملک عنایت اللہ ڈومرے کوں ملدے ہیں، ݙیکھاں او کیا آہدے، او کیا ایندا خیال اپݨے ݙسیندے بھئی چشمہ رائٹ بینک تے کیوں آئے کھڑے ہیں، کیڑھی وجہ کول آئے کھڑے ہیں، کیڑھی مجبوری کول آئے کھڑے ہیں۔ اوکوں مل کے تہاکوں سارا حال ݙیندے ہیں۔ اوندے سارے کھڑے تاں دوست، او سارا ݙیکھن۔ اے لالا، اڳے وی تیکوں آپ کوں پتے تنخواہ اساں جیب وچ بھری سے۔ ہݨ وت مہینہ تھی ڳئے بندے ٻلہی ٻیٹھے ہیں، ہݨ پورے 6 مہینے تاں اساں نہ ٻلہا سڳدے نہر اتے بندے۔ ہر مہینے دا 50، 60 ہزار میں جیب وچ تاں نہ بھر سڳدا۔ او لوکاں کوں آہدے ہیں، جیڑھا اے طریقہ تھیندے خیر دا، کݨکاں شݨکاں پکدیاں پئن، اوں توں بعد اگر او پکیندن ٹھیک ہے، نی پکیندے تاں رل مل کے جیڑھا ٹکڑا ہے ترے چار پینل انہاں کوں پکے کرو تے جان چھوڑو، روزانہ سب بندے ٻلہا تاں نہ سڳدے۔ ہݨ تاں عید وار روݨا ݙیندی کھڑی ہے۔ اڄ وت مشین دے اتے 20، 25 ہزار دا اڄ خرچہ تھی ڳئے، بھڄݨا تے ݙیوݨ، اساں کوئی نواب دے پتر تاں ہیں نئیں بھئی جیباں چوں لئوں کھڑے پیسے۔ چس تاں ہر کوئی چیندا پئے، ساݙی 200، 250 کنال زمین آباد تھئی پئی، لوکاں دے 5، 5، 6، 6 ہزار کنال ہن، کہیں کوں فکر ہی کونی، پرواہ ہی کونی۔ طریقہ تھیسی، انہاں کوں سیٹنگ کرواؤں، اگر نہیں وی تھیندا آپ زمیندار رل کے، ہݨ اساں 6 مہینے ٻئے مزید ݙیو تاں سال پورا تنخواہ تاں نہیں بھر سڳدے۔ ہر مہینے دا 60، 70 ہزار روپیہ تنخواہ ݙو بندیاں کوں ݙیوں، خرچہ وی ہے ٻیا۔ تے اڄ انہاں انشاءاللہ کم کریندے پئے، شروع تھیا پئے، 14 فٹ پاݨی چلدا پئے، انشاءاللہ شام تک اساں پاݨی 15 فٹ کرا چھوڑیسوں، یکے زمیندار کݨکاں کوں انشاءاللہ لیسو۔ اللہ دے حکم نال ہر کہیں دا فائدہ ہے بھرا۔ بس دعا کرو تے مہربانی کرو، کوئی ڳالھ دے تے سنجیدہ تھیوو تے یکیاں دا رل کے مسئلہ ہے۔ ہݨ وی سارے بندے ٻیٹھن تے جیڑھی وار دی بندی کھلی ہوئی ہے۔ ہݨ سائیں بندہ نہیں پھڑ سڳدا ہر شے جیڑھے ہݨ۔ اچھا، ٻہوں سارے لوک ہن جیڑھے نہر توں پہلے ووٹاں، ساکوں کوئی ووٹاں دی ضرورت وی کوئی نہیں، نہ ووٹاں دے پچھوں آئے کھڑے ہیں۔ ووٹاں دی انہاں کوں ضرورت ہے جیڑھے ووٹاں توں پہلے ڈالے بھریج کے آ ویندن تے لڳے ویندن۔ بھلا انہاں کوں ݙسدے وی کائنی، جݙݨ دی بندی کھلی اساں نہر تے ہر ݙوجھے رہندے کھڑے ہیں۔ تاں مہربانی کر کے ایں مسئلہ کوں سنجیدہ گھنو، اے سارا مسئلہ سے تے بندے روزانہ نہیں ٻلہا سڳدے۔ سیاست نہیں رہݨی، اے سب شے رہݨی ہے، بھرا بھرا بݨ کے یکے ذمہ دار بݨو، بس ڳالھ اے تاں ہک ٻئے نال کٹھے تھیوو، ایں نہر دی چنڳی سوچو۔